بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، حمزہ کو کھینچنا ہے، قرآن. خلق الانسان علمہ البیان، ہا کو لام کے ساتھ ملا دیں. الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان، دال کو کھینچنا ہے تھوڑا سا. والسماء، یہ واو کو اس سین کے ساتھ ملا دے. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها، ہا کو کھینچنا ہے، للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام.